Şabaş Ehsan Ercan ji bo xatire zava ila zavo. Here here. Şabaşa Ehsan ji bo xatire Murat Ercan xêra dina wî. Were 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 Meryem were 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 Meryem were Didna dil kesera Dızım bimrem ştara Didna dil kesera Dızım bimrem ştara Buri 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 Yala Meryem bari Buri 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 Yala Meryem bari وزاشق بربل بلا مزبن قوري وزاشق بربل بلا مزبن قوري شاباشات Çınar Yılmaz Çbu Xatire Çabe Murat Ercan Şabaşat Murat Şıka Çbu Xatire Hasan u Zarya Dawi Şabaş Ahmet İlgeç Çbu Xatire Murat Ercan Şabaş Cehfer Evran Çbu Xatire Murat Ercan Şabaş Hasan Berber Çbu Xatire Mert Paşa Uçabe Zabe Şabaş Murat Ercan Çbu Xatire Hamim Evana Şabaş Ramazan Erçin Duran'ı Çbu Xatire Zabe Hacı Hasan Zarya Dahi Şabaş Erdem Çaylak Çbu Xatire Halifa Hacı Hasan Bas Çabe Ruşhan Ceziri Şabaş Aylamana Karayçıya Her du Çabe Hasan'ı Zarya Davi Şabaş Aylamana Barçina Her du Çabe Hasan'ı Zarya Davi Şabaş Aylamana Esbab Şmukhadri Hasan'ı Zarari Şabaş Abu Karayçı مقاتل شابي حسن شاباشا باليسا موتا مقاتل زوبن مالباتا زوبن شاباشا مقاتل مراد Ercan Ömer Ahmet Baba اشترف فند وانت ببرد كتبت شاباشو نکن دوات خواهش کن یک که شاباش بنم چه سرسر ورد که شاباش رحمت خدا پیشیامش بارد کنم فهو بريس كلبا برفو بران الكر فهو بريس. Dilo bêkes dilo mam weyla dilo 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 birîndaram weyla dilo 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 bêkes dilo way Here here. Erdê Rêber. Arap strana lê ji bi xatirê çavê Murad Ercan. Hey Hawarî Nesrî Nûken Şekrê Şîrî Nûken Dengbe nefes heliyom Hey cananê Hûkê Hawarî Nesrî Nûken Şekrê Şîrî Nûken Derde nefes heliyom Hey cananê Hûkê Çi? Ji bi xatirê Seyda Anas Dûkê. Nesrîne por berda çûte çapa kilda Gulya xweşa kiriya bîrek dilê min da Nesrîne por berda çûte çapa kilda Gulya xweşa kiriya bîrek dilê min da Hawar Nesrî Nûken şekrê şîrî Nûken derde temaz heliyam Heycana tê hûkê Hawar Nesrî Nûken şekrê şîrî Nûken derde temaz heliyam Heycana za hûkê ye Here giranî here memleket şavûtî here Cengiz eyvah eyvah Çek Her bêjî wedat xêra tî wedat. Millet her şey hava diyor. Çek Çeka çeka Cengiz çeka. Yanıyorsun Fuat abi. Ara ara. Aha. Şamaşan Murat Ercan ji bi xatirê çavê Zalim ji bi xatirê çavê Hesen Sakir ji bi xatirê Seyda Enes ji bi xatirê Safo Are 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 kumbule gelek are Her beşi Serkan كل بونا قالك ناقص بحالك كل بونا قالك ناقص بحالك فوقي خالك لبلبي غورة لبلبي غورة نوران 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 سنقات بسارة سنقات بسارة نوران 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 سنقات بسارة سنقات شرف شکری استاش بخاطر بالا چلنیره. Şabe şahina bana ser Hasan Eşe. Ji xatirê Zame babe Zame. Şabe şahina bana ser Hasan Eşe Eba. Ji xatirê Ela Malam Ercana. Şabe şah Serdar Şek. Ji xatirê Zame Ayla Zame. Şabe şah Ela Malam ser Hasan Eşe. Ji xatirê Zame Ayla Zame. شابشا جعفر ابرد مختار صاد ملوش بخاطر زابه و بره زابه شابشا ابراهیم شانا صاد ملوش بخاطر فرقان اید دستی جوان اید دستی شابشا آنا مالا سر حسن شیخ بخاطر زابه و اینا زابه شابشا آنا مالا سر حسن شیخ بخاطر زابه اینا زابه شاباش سیفان یل صاد من کریان داری اش بخاطر محمد ایرینا ایرین آیلسی شب زخون که شب نیست شب براده برا شب نیست جوان دختورا جوان دختورا جوان ببادی مراد دختورا مراد دختورا نوران نورا دورا سنگاتان سرا سنگاتان سرا نوران نورا دورا سنگاتان سرا سنگاتان سرا هره هره سرا گمانده ها شب امان افکر هوا خوده هی هوا شباش مراد همچان بخاطر سر گمانده حتی بده گمانده هره هره شباشا ویسی شباشا ویسی قلای چیش بخاطر مراد ارجان بخاطر زابه اینا زابه شاباشا حاجی مارچین بخاطر زابه اینا زابه ایواق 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 شاباشا امین بارچی بخاطر حاج حسن و قریه تاوی شاباشا ویسی قلایچی بخاطر حاج حسن و قریه تاوی شاباشا ویسی قلایچی بخاطر حسن شاباشا ویسی قلایچی بخاطر قریه حاج حسن. شاباشا افغان احمد ایشتک بخاطر زاده هر ناچش برچا ببد شاباش احمد ایشتک بخاطر سر بینه گمانده شاباشا بمن سیمه بخاطر زاده آینا زاده شاباشا بمن سیمه بخاطر اکتیدا ولی گینش شاباشا حاجی مارچین بخاطر شکری ازگان آیلابی شاباشا محمد مارچینم بخاطر زامه آیلا زامه شاباشا حاجی مارچین بخاطر روشحان جزیری هر میشی شاباشا امین اوستا بخاطر زامه آیلا زامه شاباشا امین اوستا بخاطر حمید الصابرة شاباشا امین اوستا بخاطر زامه آیلا زامه شاباشا جنین ایشتک بخاطر زامه آیلا زامه شاباشا جنین ایشتک. بخاطر مهمانم مسافرا شاباش محمد توران بخاطر شیخ بیزجان و رجوب زاباتیاوی شاباش احمد پاشا بخاطر زابه آینا زابه شاباش احمد پاشا بخاطر جدی جز شاباش احمد پاشینا بخاطر زاباتیا رحمت ناچش بر من رود که یارم ناچش بر من مجنون یارم آها باز بیرون قلبم عبر قدیان شمدای دلیمه ناچش بیرامن شمدای دلیمه ناچش بیرامن ناچش بیرامن باز بیرون قلبم عبر قدیان شمدای دلیمه ناچش بیرامن شمدای دلیمه ناچش بیرامن ناچش بیرامن شاب مراد ارجان شاباش مراد ارجان اتصال دلون بخاطر ایام الله حسن الشیخ بخاطر ایام الله حالایچیا شاباش احمد پاشا بخاطر حمد دیرینا شاباش احمد پاشا بخاطر هردی شام روشان جزیری شاباش احسن حالایچی بخاطر زامه آیلا زامه شاباش مهدی دانش بخاطر جوان این دستی شاباش مهدی زرنگر بخاطر مراد ارجان شاباش مهدی دانش بخاطر زامه آیلا زامه شاباش احمد پاشا بخاطر زامه آیلا زامه عربش احمد شاباش احمد باشاش بخاطر جدی ایجز ناچش بر چاوه من فازیان ندید بیا ناچش بر چاوه من بجنا یارم ایوه ایوه ادیب بامز بیرون قلبم عبر قدیا شمدای دلیمه ناچش بیرامن شمدای دلیمه ناچش بیرامن ناچش بیرامن بامز بیرون قلبم عبر قدیا شمدای دلیمه ناچش بیرامن شمدای دلیمه ناچش بیرامن ناچش بیرامن هرناکو مضربین کرناکو مضربین هرناکو مضربین کرناکو مضربین هرناکو مضربین کرناکو مضربین هرناکو مضربین کرناکو مضربین برابینا بابا استانبول برسینه دینینا. Xizmetê û zobatiya wî her bijî. Şabaşa Eşref Akçîn ji bi xatirê Hacî Hesen û zarê wî şabaşa Ayla Mala Barçîna ji bi xatirê Ayla Hesen Hîrîn şabaşa Binyamin Tutmaz ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Binyamin Tutmaz ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Eşref Akçîn ji bi xatirê Sadık Yılmaz Havalevi şabaşa Denge Mislige Beke Beke şabaşa Ahmet Barçin ji bi xatirê Ayla Mala Yirina şabaş Ahmet Paşa her du çavê avê xemer Bavê dünya şabaşa Barış Karaycı ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Damat Yiğitler ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Damat Yiğitler ji bi xatirê Govendê şabaşa Ayla Mala Hasan Eşref ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Ayla Mala Hasan Eşref ji bi xatirê Zavê Mala Zavê şabaşa Ayla Mala Hasan Eşref ji bi xatirê Zavê Ayla Zavê şabaşa Ramazan Bakşi ji bi xatirê Sıfiyata Hesen Hîrîn şabaşa Damat Yiğitler ji bi xatirê Hesen û Aylawi şabaşa Ahmet Manek ji bi xatirê Murat Ercan şabaşa Ahmet Manek ji bi xatirê Zavê Mame Zavê şabaşa Ahmet Manek ji bi xatirê Govendê Murat Ercan şabaşa Ahmet Manek ji bi xatirê Murat Ercan şabaşa Ayla Mala Çaylaka ji bi xatirê Zavê. Ya şora, ya şirin, ya şora, ya şirin, her lafo, ضربي، كرنابو، ضربي، her lafo، ضربي، كرنابو، ضربي، ضربنا ببقى أسميرك عطاي حد في دينا بلا ولا جاي شباشا عشان الزرات بغطي الزمان الزمان عندش عجلين شباشا محمد يلماز بغطي شباشا رجحان جزيري شباشا محمد يلماز بغطي بابلينا وطن بنتيش على شكل سنة شباشا Patlıcan Ercan Bıkat Mehmet Paşa Şabaşa Patlıcan Bıkat Murat Alpay لما طريقي بسكوت غلامي واصبر يتام باش نصيرامي لما طريقي بسكوت غلامي واصبر يتام باش نصيرامي لو بابا سكتمة يخوت شو ضامي لو بابا سكتمة يخوت شو ضامي شباشا بابا زامي بخاطر بنگی جزیری رحمه شباشا ارنم چایلا بخاطر خانه خان حاجی حسین شباشا بنگی جزیری بخاطر حاجی حسن زریان راوی هر بشی. كل. Dil شاب پلاکن بسکوت بر زرخ و خلاکن ولا دل من شاب پلاکن بسکوت بر زرخ و خلاکن هدی قمر بندی سحناکن هدی قمر بندی سحناکن لما ماريني بسكو بنامي واصبر يتامى بشر زرامي لما مستدمى بخوشونامي لما مستدمى بخوشونامي بله بله. بخاطر بداد bilgiç بخاطر چیتوسا چیتوس. شباش مراد ارجان. بخاطر لمان سر حسن شه. شباش جوان ارجان. بخاطر حبیب صابرا. شباش جلال ارجانم. بخاطر حبیب صابرا. عابا عابا. شباش منیر ارجانم. بخاطر حبیب صابرا. شباش شامل ارجان. بخاطر حبیب صابرا. شباش امین استاد. بخاطر زاوی نظام شباش ورداد bilgiç. بخاطر شامل روشان جزیری. شباش آیلا مناصر حسن شیخ. بخاطر زاوی آیلا زاوی. شباش جیهان گزلیکچی 200 بلوکریت داری. بخاطر زاوی آیلا زاوی. بخاطر حقان ملک. بخاطر استانبول. شباش جهان گزلیکچی. بخاطر زاوی و با مزاوی. شباش جهان گزر آن گزر. بخاطر چاوه روشان جزیری. هر بشی جهان دله بینی. شباش حاجران جم صابونچی. بخاطر زاوی با مزاوی. شباش این صابونچی. بخاطر زاوی زاوی. شباش سیپانیا. بخاطر سلیمان یورین. شباش برهان بایخ. بخاطر روشان جزیری. هر بشی برهان بایخ. شباش صادق یılmaz. بخاطر چولی usta. شباش احسان ارجان. بخاطر روشان آرسو. هر دو چاوی. شباش بوتانگیره. بخاطر خانم حاج حسینو سریعت داری. شباش بوتانگیره. بخاطر زمانیان عبدالله گیره. Hazır seryonda dair. La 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 وحصانم. Hazır seryonda dair. Yar begon her miron paşa vaziron. Lebudu şadra dair. La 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 وحصانم. منو احمد مالداي منو جوان مالداي. یار بگو هر میرو پاشا وزیرو. شباشا احسن هر جاش بخاطر شاب روشان آسو. هر بش احسن. شباشا حقا قدش بخاطر استانبول. شباشا حقا قدش بخاطر مراد ارجان. شباشا حقا ملک بخاطر استانبول. بخاطر استانبول. هر بشی شعبانه کچی هر بشی. بخاطر شاب مراد ارجانه ابیز نفعله. چه؟ Şabo Wesîra Bîran bîran ev lo bîro Bîran bîran ev wezîra Bîran bîran ev lo bîro Bîran bîran ev wezîra Şeker Ramazan Çi Arbaşı Şaban'a kişi Şaban Aha. أنا شعبان أنا Aheb Bala bir markir la bir Vella bakar kir vazir Bala bir markir la bir Vella bakar kir vazir Biran biran abla bir Biran biran ab vazir Biran biran abla bir Biran biran vazir شباب فرهاد إيري برادر حسن ألمانيا شباب شباب حسن شباب كروي شباب فرهاد ألمانيا شباب علامة إيرينا شباب فرهاد صوت كريات داري شباب مروه حميشة أمام حماد Şabaşam, Hızman Zabe, Ferhat, Almanya, Çubukat, Şabe, Zabayla Zabe. Şabaşam, Serdarye, Abu, Asker, Çubukat, Zabe, Baba Zabe. Şabaşam, Serdarye, Abu, Asker, Ciziri. Çubukat, Şabe, Ruşvan, Ciziri. Şabaşam, Rıdvan, İldesi. Çubukat, Şabe, Gizlikçi, Xeratın abi. Şabaşa Fuat Cemil. Bu kadre Zabayla Zabe. Şabaşa Fuat Cemil. Bu kadre Ruşhan. Sizleri Şabaşa Emin Muzali. Başkanı Ayfo'ya. Bu kadre Zabe. Ayla Zabe. Şabaşa Emin Muzali. Bu kadre Hacı Hasan Karevi. Şabaşa Çıvan İlyasi. Bu kadre İbrahim Şen, Şabaşa Çıvan İlgazli, bu kadre Mehdi Danış, Şabaşa Çıvan İlgazli, bu kadre Şehru, Şabaşa Şehru Yılmaz, bu kadre Baba Zaman, Şabaşa Şehru Yılmaz, bu kadre Baba Zaman. Şabaşa Onur, bu kadre Hasan Ercan, Şabaşa Sana Dinler, bu kadre Zalim Mehmet Ali, Şabaşa Sana Dinler, bu kadre Kemal Herbeşi Serdar Eşref, Herali, Şabaşa Hakkı Bilbila, bu kadre Ruşhan Ciziri. Hara hara. Şabaşam, Serdar Eşref, bu kadre Zamanla Zabe. He he. Rahman giranem giran, dester ağane imam. Rahman giranem giran, dester ağane imam. Miran miran eblam miran, miran miran ebu miran miran eblam miran, miran miran veziro. Hakan hakan. Çek. Şabaşam, Hacı Mevlid, Hacı Mevlid'e Zerringaç bu kadre, Zaten Ayna Zabe. Şabaşan Fırat Şık Bukatri Zami Aylan Zami. Şabaş Ahmet Güneş Bukatri Serdar Eşit. Şabaşan Serbest Amara Zatmının Bukatri Şef Serdar. Nafız Şabaşan Vatangil Vatangil'e Bukatri Velikir'e Sabatyay نظام لا تلم ماشي بكر نفسي بالليل برياضتك نظام لا تلم ماشي بكر نفسي بالليل برياضتك دنگتا رنگتا رشاد تجبیر ناکم شامتا برهتا کنار تجبیر ناکم رنگتا دنگتا رشاد تجبیر ناکم شامتا برهتا کنار تجبیر ناکم Ateşi Serdar Eşit. Şabaşan Selma Balçı Bukatri Serdar Eşit. Şabaşan Selma Balçı Bukatri Murat Ercan. Şabaşan Sami Mıtlık Bukatri Sami Aylan Sami. Şabaşan Asker Birbira Şaban Ruşhan Ciziri. Şabaşan Ahmet Paşa Bukatri Şaban Ruşhan Ciziri her Sami Ahmet. Şabaşan Ahmet Paşa Bukatri Sami Aylan Sami. Şabaşan Berhan Berhan da Almanya. Bukatri Madem Hasan Şabaşan Berhan da Almanya. Bukatri Barış Hadafa Furkan Şabaşan Berhan da Almanya. Bukatri Güven Ermeji. تجبیر ناکم شابتا فرهتا کنا تجبیر ناکم سنگتا رنگتا بجنا تجبیر ناکم شابتا فرهتا کنا تجبیر ناکم هلا هلا حطات بيجي حطات. Şabaşan Selman Balçı Bukatri Murat Balçı. هلا هلا يلا هربش حطات يلا. Şabaşan Selman Balçı Bukatri Serdar Eşek. Şabaşan Serdar Eşek. Şabaşan Serdar Eşek. Bukatri Zabe Ayla Zabe. Herbeşi Serdar Eşek. Gülamini gülamin ha. Şabaşan Fersan Erkindara Bukatri Hasan İlin. Şabaşan Fırat Şıda Bukatri Zamanı Zamanı Şabaşan Fersan Erkindar Bukatri Zuriyata Hasan İlin. بخاطر زامن. برن برن بلا برن بچه من خدا گرین آباد. برن برن بلا برن بچه من خدا گرین آباد. بالا مشی خراگینه دست مشیش هبو گرین آباد. لیله ورا فرگو زنان چیزی نخوشه ور مینا بره نابدهد بگودن امان آمد. حرام والراس فرگو زنان چیزی نخوشه ور مینا بره نابدهد بگودن امان آمد. هر بشی جوان این دستی تو در کامل نکی خود از یارادم آنامن. حرام را فرگزن چیزی نباشه مرگینا بره دابدهن اگودن آنامن. لالا را فرگزن چیزی نباشه مرگینا بره دابدهن اگودن. ایوا شاوتی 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 مملکت چنم. شاباشا مرادا شبقات خانت دفاع کچ خانت دفاع آلمانیا. شاباشا نست شدا روبا بخوا روبا بخوا زریت مالشه همیشتا. شاباشا قربان چندون شبقات رزامه آیلا زامه. شاباشا بنیامین دولت شبقات چابه زامه آیلا زامه. شاباشا بخواه شبقات مراد بارچی و آیلا بی. شاباشا امین بارچی شبقات حاج حسن. شاباشا امین بارچین دوشاد اکسو آیلامی. شاباشا امین بارچین حاج حسن و زریت آمی. شاباشا با شرک شبقاتره با بزامه با مخواه حاج حسن شاباشا مراد آقای آده جان ارجان آیلامان ارجانا. شاباشا حقا منک جوان ایلگزدی. شاباشا حقا منک جوان احمد ماشا. حقا منک محمد علی. شاباشا بازشنک زاوه بده زاوه. شاباشا لقمان کمین جوان حسن اینو صباح یکنی. وینا دلا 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 بریدارا وینا دلا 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 بیدست دلا وینا دلا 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 بریدارا وینا دلا دلا دلا. Şad. Ji bo Sabahattin Süleyman Başkan. Ji bo Sedat. Şabaşım Adem.